ٽائيم ڪونه ٿو ملي نه ته آئون تو وٽ نڪري پوان ڪڏهن ڪو. جي ها. السلام عليڪم ادا. وعليڪم السلام. ايندوس ٿورا. سروائي سروي هلي پئي ٿورو توهان کان سوال ڪرڻا آهن. ڀاء ڪنهن جي باري ۾ سروي پئي هلي؟ ڀائي شادي ۾ ڏي خبر سڪون آهي يا نه؟ لائيف جيڪي چينج ٿئي ٿي ماڻهو کي سڪون اچ ملي ٿو يا نه؟ هلي وڃ. ڇو ڀاء؟ هلي وڃ. هل وڃ. ڀاء يار اسان سروي پوري ڪي اسان ڪم آهي سروي پوري ڪرڻ جو يار. مون چيو جاني هليو وڃ آئون ڪون ٿو ان سوال جو جواب ڏيڻ چاهيان نه. تون مونکي فيملي ميمبر سمجهه آئون توکان سوال پيو ڪريان خالي يار هن ۾ جواب ڏيڻ جو آهي ڇا هن ۾ شادي کان پويان ڪهڙي لائيف ٿي ويندي آهي. نهين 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 سارون ڪي يهان ڪجھ تو گڙبڙ هي ضرور ڪوئي نه ڪوئي گڙبڙ. ڇا ٿيو ڀاء؟ روز رات جو ٻاهر دوست سان گڏ گهمڻ ڦرڻ ويندو هوس. روز ويندو هوس گهمندو ڦرندو هوس. جڏهن اڃا 12 هڪ ٿيو هجن ٻه ٿيو هجن مونکي ڪير ڪونه چوڻ وارو هوندو هو. مان سوچيو ته آئون سڪون سان ڪمبل تي ويٺو هوندس کٽ تي مونکي پاڻي ٻاڻي ملندي. پر منهنجي مائي منهنجي مائي ڊيوٽي ڪندي آهي مون کي ساٿ وڙا پوندا مون کي گهر جي ٻهاري ٻي ڳالهه پوء سوچيو وڏو ڪو سڪون هوندو سڪون ايڏو ڪونهي يقين ڪر توکي گهر جا تاب توکي ڌوئڻا پوندا ٻاهرو به توکي اڙي زندگي تباهه ٿيو وڃي تباهه. پوء زندگي ۾ ڪڏهن آئون پنهنجي پيء جو شهزادو پٽ هوندو هوس. مون کي بابا چيو جي تون جيڪي شيء کپي کاء، پي، وٺ، گهم، ڦر، مزا وٺ. پر مون کي اها خبر ڪونه هئي شادي کان پوء اهو شهزادو سهڻو شيرو شامتي ٿي ويندو. مون کي مائي ماري سڏ ڪندي اچي ٿي شيرو شامتي، شامتي، آئون شامتي. بابا تون نه پر آئون مون شامتي ۾ لڳا. مون هڪڙي جي گهر هڪڙي جي گهر هڪڙي جي گهر مون ڪنهن مائي کي غلطي سان ڏٺو منهنجي مائي مون سان گڏ هلي پئي. جڏهن منهنجي اک ۾ اهڙو ڌڪ هنئي پورو 6 مهينا اک سڄي پئي هئي. منهنجي ڪهڙي غلطي نه نه رو نه. منهنجي ڪهڙي مائي چئي ٿي ابا منهنجي اچ ۾ ننڍڙو آ تيلي ڪري پئي کڻي ڏي پوء کڻي ڏني منهنجي اک. شادي نه ڪجو دوستو شادي نه ڪجو ڙي شادي نه ڪجو ڙي شادي نه ڪجو. ڀاء ڳالهه ٻڌ مهيني کان پويان منهنجي شادي آ. ادا شادي نه ڪجي نه ڪجي ڪڏهن به نه اها غلطي نه ڪر جاني تنهنجي اڌ زندگي شادي ڪرڻ دوران ئي ڪٽجي ويندي ڊز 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 مائي به توکي ڏينهن رات ڊز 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 قميص چيڪ ڪر منهنجي پويان قميص چيڪ ڪر. اوهو جاني سڀ مون کي مائي ڪٽيندي آ جيڪڏهن ٿورو ليٽ ٿي ويو ته هينئر مون کي آرڊر اچي ويو مون کي چئي ٿي گهر پڄ مون کي جاني انٽرويو اڌ ۾ ڇڏڻو پوندو گهر وڃڻو پوندو نه ته مون تي وري سپڙ ٿيندي جاني مون تي وري سپڙ ٿيندي.